حوصلة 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 حد فضل آئے ادا حد فضل حوصلة آدھی کھڑی ہے میری حق نشانی ترے گول راسے گئی نوج شامت جوابت نرادے تیرے بعد ہو گئی رمے بے حجابے اللہ تیری مکان قبول فرماوے ذرا بہت سننا پر ہاتھ نہ جوڑو تیرے بات ہو گئی بابا جی محسن ناصر بھائی میں نے بی بی دی قسم ہے پوری دنیا سوال کیتا ہے اکبر دی ماں چھانتے بہ گئی قاسم دی مائی چھاند بیٹھے اون محمد دی مائی چھاند بیٹھے اے پتر کسن دے بعد حالانکہ پتری بے زبان آئی جڑا بولی بھی نہیں بول سکتا کی ہو دیا ماں ظلم نٹھے سارے دیا ماں دا چھاند بہ گئیوں اے اصغر دی ماں دھوپاں تے کیوں بیٹھی ہے رب جانے پاکستان دے زاکرانوں ایدی کیا سمجھ آئیے جلی میں نو سمجھ آئیے میں پاکستان دے ہر ممبر تے کھڑو کے وجہ دسیئے اور روانا لیا کلا پتروں میں آ ہو سکتا ہے بی بی چھان دے باوے آ ساری دے پتران اے او بی بی اے اندی دھیت دور آشیوار حوصلہ حوصلہ میرے بچے حوصلہ نال جی سے زیادہ نہ ملیا مسلمہ نوہ ایک گھٹے میں آبے نہ ملیا مجمہ نوہ ایک گھٹے میں آبے ایک نادے قیامت نبی نو جواب پنج سال چلو میں تاریخ دا ٹکڑا ہور پڑی جاؤں اکیٹ ہجریچ پتر کٹھا چھیٹ ہجریچ ماں دنیا چھوڑی عرصہ بندہ ہے پنج سال تو سا ساری زندگی سنے آئے جو اصغر دی ماں چھانتے نہیں رہنی منڈی آلے آؤ ایک کھلا قرآن ہے میں سر تے رکھی کھڑا اے او مجلے سے جنو پوری دنیا سن دی ہے میں نجف اشرف ساڑا ہودا علمی ہے ایس ممبر تو لائے کے نجف تک اپنی روایت ذمہ دارا تین سنے چھان تلے نہیں باندھی میں تین ساری روایت سنا دے ماں بھاویں گرمیوں میں آ بھاویں سردیوں میں آ بھاویں رات ہوئے آ بھاویں دل ہوئے آ موسم ٹھیک ہوئے آ بارش ہوئے آ یا لاباری ہوئے آ اصغر دماغ کے چھت تلے نہیں سہانے چباہ دیا دو کمرہ بڑا باویا علمان حوصلہ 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 دو کمرہ بڑا باو جی سید ایک تے پتر دا نا بیت دھی دا نا پتر دی قبر دو اشارہ کر کے آکھیں ایک پانی نہیں ملا دی دی قبر دو حد کر کے آکھیں ایک کفن نہیں ملا انہیں قبرہ دے درمیانے جڑی جگہ خالیوں میں آ اتے لکھ باوے آ مظلوم حسین غریب رنات مطار
طالب دي ودي ايمان خريدا بابا دنيا کیا رول گئی پتر دی مون کھا گئی میں میرے بچے میں چاہنا جو میرے تو جڑے پہلے بزرگ ذاکر گزر گئے میرے تو پہلے او ایک لیچ وین کرے میں کچھی دی لے وچ کون ایک وین سنا دیواں پانچ سال بعد مختار نو شاہی ملی کسے دسے ہیں تو شاہی پیا کردا ہے ون ویک اصغر دی ماں جا دھکاں تے ودی رلدی ہے ہرمل منگایا سر کٹیا گھوڑے دی گردن نال لٹکایا مدینے آیا دروازے تے آ کے آئے تے تطہیر پڑی علی دی دھی تڑپ گئی بیبیاں دی سجا بوہے تے وانج کوئی بابے دا مکھانی ہے جھکی ہوئی کمر ہتھ چاسا چٹی داڑی اکھاں چوں خون پگ کھلی ہوئی دروازے تے آ کے بیمار عین کر کے مختار نو بٹھائے اگو عین کر کے مختار بیمار نو بٹھائے ہن مختار سوچیا ہے تا کوئی سید ڈاڈا ضعیف ہے نال بیمار بھی الگ رہ تکلیف ہوئی اس اچھا میں معافی منگ لے سا اسے تو پوچھنا میں باکر دے بابے نو مل رہے مختار گل ماریا بٹھلا میں سجاد کو مل سالاں دا جواناں میں کمر جھک گئی ہے داڑھی چٹی ہو گئی ہے پگ کھل گئی ہے او میں مر ونجا میں تا سوچ کے آیا ان کالی داڑھی نال ون ملسا اے کماری جھک گئی ہے مختار دے گل اچ بائی پا کے دے نہ روا کمر میری جھکا گئی ہے جوانی شام کھا زندگی دا کوئی پتہ نہیں ہو سکتا ہے میری زندگی دی آخری ہوئے میں گل پوری کر کے جاواں مختار آدھا جی اگر پوچھا نا بھائی تیرا بابا کیویں لتھا اکبر کیویں لتھا اے اتھائی مروے سے جلدی جلدی گھوڑے دی گردن نالو سر چھوڑیا قدمے سٹ کے آدھا اس لانتی دا سر رے جنی وجہ تو آج تائیں تیری ماں چھان دے نہیں بیٹھے سیدہ دے بڑی مہربانی کی دی ائی اجرت مانگ ہولے دیا دے ماں نو آکھ چھاند ہائے سیدہ دے اوکھا سوال ہے تھپیاں نو نال مینوں ویکھ بی بی دا واسطے پیچھے نہ ویکھ مینوں ویکھ اس تو بڑا میرے زندگی چ میں صاحب نہیں آونا پھوپیاں نو نال رلاو کے سجاد ماں رباب کو لائے اماں میں بیمار حوصلہ بھائی حوصلہ وین سن سو گھر تائی روندے ویسو بی بی تڑپ کے اٹھی مر ونجا سجا دے ہاں ماں بی بی آدھی اللہ دا واسطے دھوپ پوں تیرے چھان دے ڈوان سیدا دا میں کلا نہیں پیچھا میں ایک میری پھوپھی نے گولی بی بی آدھی کی دے آیا ہے سجا دا دے بوہے تے چاچا مختار ہے منت کر کے دے ماں نو آپ چھان دے
ختم کیا دیئے میں مر بنیا پانچ سال ہو گئے جدائی کوئی توڑے بوہے دیا ہے میں نو آدھے چھانتے بائے تینو کوئی نہیں آتا رات نہ رو سیادہ دا کیوے نہ رو ماں نٹھی ماں ٹر دی بدماشا ویچ میری آنکھیاں رنگ بدلائے او ڈکھے نچ دے تینو میرے بھیرا دا واسطے دھوپ چھوڑ دے تلیاں ٹیک کے اٹھیے نامے قدم دے گئی آسمان دا مو کیتا بی بی آدی اللہ میں ہاتھ چھڑاوا حیا نہیں رہندا چھا دے جاوا وعدہ وفا نہیں ہوندا